وسهلا بكم يا أصدقائي. سنرى يا أصدقائي في إطار استعدادات لامتحانات الدورة الثانية، الامتحان الأول للدورة الثانية في مادة الفرنسية للسنة الثانية إعدادي. عندنا لو تكست، عندنا أسئلة وعندنا برودكسيون إكريت. نبدأ بلو تكست. Le bourgeois gentilhomme, acte 1, scène 2. Monsieur Jourdain, je me suis fait faire cette indienne-ci. Elle est fort belle. Mon tailleur m'a dit que les gens de qualité étaient comme cela le matin. Cela veut si à merveille? Laquais au là, mais de laquais. Que voulez-vous, monsieur? Rien, c'est juste pour voir si vous m'entendez bien. Ok, alors بالنسبة لهذا سؤال، يعني هنايا أول سؤال نبداو به هي compréhension. Complétez le tableau suivant. Indice montrant que c'est une pièce de théâtre, titre de la pièce, nom de l'auteur, pièce écrite en vers ou en prose. هنايا عندنا كما كتشوفوا قرينا عبارة عن حوار في مسرحية. هنا خدنا انديس مونطرون، مؤشرات اللي كتدل على انها مسرحية. بيان سور كاين عندنا اكت 1 سين 1 بيرسوناج ديالوج. شنو هو لو تيتر دو بيس؟ كما شفنا لو تيتر دو بيس هو لو بورجوا جونتيوم، غنكتبوه هنايا لو تيتر دو بيس. نمشيو لو دو لوتور. الوغ شكون اللي كتب هذه المسرحية؟ سي موليير. الوغ هنايا موليير. و اسكو لو بيس écrite en vers en prose، يعني على شكل ابيات او نثرية، يعني il écrit en prose. سالينا سؤال الاول ديال كومبريهنسيون. نمشيو لونغ اي كومونيكاسيون. بالنسبه لونغ اي كومونيكاسيون عطينا جمل وقلنا نحددوا واش لونغ سوتني ولا لونغ كورونت ولا لونغ فاميليير. شنو هي لونغ سوتني؟ هي اللي كتستعمل في الاداب، في الروايات. لونغ كورونت هي العاميه، فاميليير يعني عائليه. بالنسبه لونغ سوتني، alors هنا اقرا الجمله الاولى. c'est un flic tu piges, c'est pour voir si vous m'entendez bien. je puis supporter l'être flamboyant. ok, alors بالنسبه c'est un flic tu piges هي بالنسبه لهاد البيج يعني هي لون كورونت، يعني كتستعمل يعني العاميه، يعني الشعبيه. tu piges يعني كتبوها في لون كورونت. بالنسبه c'est pour voir si vous m'entendez bien، c'est يعني لغه عاديه فاميليير، ممكن تستعملوها مع العائله. هنايا لونغ فاميليير. بالنسبه هنايا نمشيو جو بوي سيبورتي لا فلامبويون، يعني الوهاج او الثاقب، يعني هذه لغه شويه كبيره، هذه كنستعملوها في لونغ سوتني، يعني هنايا شويه المبالغه، يعني كنستعملوها في لونغ سوتني. تري بيان. نمشيو للسؤال 2. fait correspondant ou correspondant à la correspondance A à B، يعني نصلوا بسهم A مع B. metteur en scène, figurant, dramaturge, souffleur. هادو يعني حوايج كيتعلقوا بالمسرحيه. بالنسبه الميتور اون سين، الوغ غنكتبوا هنايا بالنسبه الميتور اون سين غنعملوا سهم فين s'occupe des jeux des acteurs. نمشيو للفيغورون. الوغ شكون هو الفيغورون؟ بالنسبه الفيغورون هو اللي كيلعب الدور يعني الثانوي، لو سكون رول. نمشيو للدراماتورج. دراماتورج هو اللي كيكتب لينا. الوغ هنايا نعملوا علامه بالنسبه للدراماتورج a écrit la pièce de théâtre. Très bien. بقى السوفلور. سوفلور هنايا هو اللي كيساعد، يعني هو اللي كيبقى مثلا كيكون في مسرحيه واحد كيكون مخبع كيقول لهم اشنو غيقولوا انساو. هنايا السوفلور vient en aide aux acteurs qui ont un trou de mémoire، اللي ما كيعقلوش كيبقى يفكرهم. تري بيان. نمشيو للسؤال الموالي. بالنسبه للسؤال الموالي écrit de phrases où tu emploies lexique pour interpeller هو كتهضر مع شي واحد ولكن بشويه شي فاصون قاصحه شويه. الوغ نعملوا اقتراحوا، كاين بزاف يعني غير مجرد اقتراح. بالنسبه للجمل هنايا ممكن تقول لي زونفون alors on y va les conseils sont en table je ne perds pas de temps، ما عنديش وقتي، يلا راه المعلومات كيكتبوا لي نكتبوهم، راه ما عنديش وقتي. ولا مثلا في الجمله الثانيه او طرافاي احمد سوني با لو طون دو ريغولي، يلا احمد الخدمه ماشي الوقت باش نضحكوا ولا نتفلاو. اوكي، هذه كتكون واحد لا فاصون يعني باش كنهضر شناهي انتربولي فاصون شويه قاصحه، كنهضر مع شي واحد فاصون قاصحه. الوغ هما الجمل. نمشيو دابا
السؤال 4 fait correspondance ou correspondre chaque mot de colonne A à sa définition de la colonne B. هادو مصطلحات كيتعلقوا بالمسرحيه وعنصلوا بالنسبه لكل سهم عنصلوا كل سهم بالحاجه المناسبه لها. نبداو. كاينه تيغات، كاينه ابارتي، كاينه مونولوج، كاين ديداسكالي، كاين انترميد، انتاكت، اكت. هادو كلهم مصطلحات ديال المسرح. نمشيو للتيغاد. الوغ بالنسبه هنا تيغاد، بالنسبه للتيغاد هي هنايا تيغاد هنايا لونغ suite de phrases dites par un personnage sans interruption. نمشيو للثانيه. بالنسبه للثانيه اللي هي هنايا ابارتي، اش كتعبارتي لو بيرسوناج بارل ا بار دو بوبليك، يعني ابارتي هنا لو بيرسوناج بارل ا بار دو بوبليك. نمشيو للمونولوج. بالنسبه للمونولوج سي كوا، اش كنعني بمونولوج؟ هو pièce jouée par un seul personnage. نمشيو للديداسكالي. alors نمشيو هنا ديداسكالي. هنا بالنسبه للديداسكالي سي كوا؟ ديداسكالي سي indication OK, indication oui, alors indication cynique donnée par l'auteur. نمشيو للانترميد. بالنسبه للانترميد هنا نعملو هنايا سهم. بالنسبه للانترميد c'est quoi؟ بالنسبة للانترميد c'est quoi؟ c'est spectacle. بالنسبة للانترميد c'est spectacle dansé à chanter à l'entracte. خلينا entracte. بالنسبة للentracte c'est le temps. بالنسبة للentracte c'est le temps c'est quoi؟ c'est le temps qui sépare un acte à un autre. وبقى acte c'est quoi؟ نمشيو l'acte. alors c'est acte c'est division de quoi؟ principale d'une pièce. alors هنا حاولنا نصلنا كل كولون A يعني التعريف ديالو في الكولون B. tirade, langue, aparté. OK, le personnage, monologue, pièce jouée par un seul personnage. Didascalie, c'est quoi? C'est spectacle dansé. Entracte, c'est le temps qui sépare. Et acte, c'est la division principale d'une pièce. نمشيو لتمرين production écrite. بالنسبة للبرودكسيون écrite complète le dialogue suivant. imagine les républiques manquantes. هنا عطينا بداية الحوار، يعني عطينا دور واحد، هنا غنكملوا الحوار الثاني. veux-tu m'expliquer pourquoi tu refuses d'épouser Thomas؟ قال لها يعني شرحي علاش رفضتي تتزوج بتوماس. غتجاوبو وغيقول لها tu rigoles، واش كتضحك عليا؟ كليونت ومشي ليك حيت هو ماشي نفس الوسط ديالك، فقير. غتقول له يقول لها عاوتاني ما تهضرش لي على الحب والحق اكسيتيرا، وفكر في المستقبل ديالك. وفي الاخر يقول لها خاصك تزوج توماس وصافي سالينا. حنا نسينا نقترح، يعني كل واحد يقترح بعد يعني اشنو ممكن نقول. الوغ بالنسبه غنشوفوا بالنسبه هنايا من قال لها veux-tu m'expliquer pourquoi tu refuses d'épouser توماس؟ اشنو غتقول له oui alors تقول له oui. alors هنايا غتقول له oui علاش؟ je refuse parce que. alors هنايا alors oui parce que oui je refuse d'épouser Thomas parce que j'aime cliente. يعني كتبغي شي واحد اخر. tu rigoles يقول لك cliente n'est pas pour toi et n'appartient pas à notre milieu. تقول له انا l'amour est très important، يعني الحب بالنسبه لي شي حاجه مهمه وانا ما كنهتمش بالفوارق الاجتماعيه. je m'intéresse pas des différences sociales. je me parle d'amour. OK, après عجبو غير مجرد اقتراح. OK, je n'aime pas je sens de bonheur avec cliente. OK, غتقول له ما عرفض لانني كنحس بالسعاده مع كليونت اكسيتيرا. هذا مجرد اقتراح وكل واحد اقتراح ديالو. نتمنى يكون فاتكم بالتصحيح وشكرا والى اللقاء.